تربت ءَ کشگ بوتگیں ٹیچرانی ڈل ءَ آل پارٹیز کیچ ءِ ڈپٹی کنوینئر علی بلوچ ءِ سروکی ءَ ڈپٹی کمشنر کیچ میجر ریٹائرڈ محمد الیاس کبزئی ءَ گوں گند ءُ نند کتگ۔ کشگ بوتگیں ٹیچرانی بحالی ءِ مشکلاتانی بابت ءَ سرپدی داتگ ءُ لوٹ کتگ کہ چہ 10 ماہ ءَ کشگ بوتگیں کیچ ءِ ٹیچر بحال کنگ بہ بنت۔ ڈپٹی کمشنر کیچ ءَ گوشتگ کہ آ چہ وتی نیمگ ءَ جہد ءُ کوشست انت کہ ٹیچر بحال بہ بنت۔ مارا ہی سما ایں کہ کشگ بوہگ ءَ پد چونیں جنجال ءَ دوچار انت۔ اے بابت ءَ وانگ ءُ زانگ ءِ سیکرٹری ءُ چیف سیکرٹریاں گوں رابطہ کنگ ءَ ایں۔ آل پارٹیز کیچ ءِ ڈل ءَ گوشتگ کہ پیسرگیں کمشنر شہید طارق لہڑی ءِ نیمگ ءَ چہ ہما گامگیج زورگ بوتگ انت، ہما رند پد ءَ گران اے جیڑہ گیش ءُ گیوار کنگ بہ بیت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔